سلام عرض ائدیرم خدمتینیزه، هر واختینیز خئییر اولسون. بو گونلری سلسله نشستلر کی خانه مشروطه‌ده برگزار اولوردو، دؤردونجو نشست ایدی. تحت عنوان بررسی قانون انجمن‌های ایالتی و ولایتی کی خانه مشروطه‌نین همتی ایله برگزار اولوب، تا ان‌شاءالله منجر اولاجاق سالروز صدور فرمان مشروطیتده و اوندا مفصل بیر برنامه. آمما بو گون بیر دنه خصوصیتلریندن بویدو کی، بو گونلر برای اولین بار تبریزده بعد از ایللر مؤسسه مشروطه‌پژوهی رسماً افتتاح اولدو و بیر نوعی ائله بیل، ان‌شاءالله، یوللار آچیلیر کی، بیز مشروطیتده واقعاً باخیشیمیز علمی و انتقادی بیر باخیش اولسون. و نئجه کی، دوستلار دا اشاره ائله‌دیلر، بونا امیدیمیز وار. ان‌شاءالله بو مرکزین اولماسی ایله بیز ائلیه بیلک مشروطه‌نی تانیتماغیندا و مشروطه‌نین یول گئتمه‌یینده و مشروطه‌نین درس آلماغیندا بؤیوک بیر ایشلری گؤرک و قدملری آتاق.